qui trache d'une solution de peroxyde d'hydrogène. Pour déterminer la concentration C0 d'une solution de peroxyde d'hydrogène commercial H2O2, on dilue puis on titre cette solution avec une solution de permanganate de potassium KMnO4 de concentration molaire connue. On donne la masse molaire de H2O2 et la masse molaire de KMnO4. Le couple redox MnO4 moins MnO2, O2, H2O2. Et on donne le volume molaire. La préparation de la solution de permanganate de potassium KMnO4. On désire préparer 250 ml d'une solution de permanganate de potassium de concentration C égale 2,5 x 10 moins 2 mol litre moins 1. Calculer la masse de permanganate de potassium qui est nécessaire pour cette préparation. Alors, qui veut répondre? طيب اول شيء بنعمل سي ايجال ان على في يلا فاذا بارتي 1 نحن معنا الفوليوم 250 في ايجال 250 مللتر معنا الكونسنتراسيون بي سي 2.5 fois 10 exposant moins 2. Oui. Mol litre moins 1. Par exemple, partie 1, 1. Ben, Salih, on va C égale 1 sur V. Oui, Salih, continue. Well, N égale M, zghira ala M kbire. Ok, là, je vois. Donc, M. N égale M sur M. Donc, on peut remplacer C fois V. Ok, c'est juste. Mais je vais vous Salih, je vais vous faire un peu de temps. Mais C égale 1 sur V. Vous avez dit que vous avez dit que vous avez dit que vous avez dit. Donc, on peut 1 sur M fois V. Alors, la masse égale C fois M fois V. Bravo. 2,5 fois 10 moins 2. Et la masse molaire de KMnO4, c'est 158. Vous le faites 250 ml, mais je vais vous le faire. Ok. C'est là. Bah, ok, ben, on va vous le faire. Réponse. بعتقد 1 جرام تقريبا 1 جرام يعني بتطلع 0.98 جرام مظبوط اوكي طيب deuxième partie préciser le matériel nécessaire pour cette préparation يعني استاذ عم نعمل ريفيزيون لكل شيء هلا يعني هلا اشتغلنا بالنسبه للكالكول بالسوليوشن هون رح نشتغل بالماتيريال نيسيسير بور لا بريباراسيون دو سوليوشن وعندي لو بروسيدور اذا بور بريباري سيت سوليوشن كيل سون لو ماتيريال دوموندي بالونس عندنا بالونس وسباتول سنسيبل بس استاذ بس ما نكتب لك بالونس ضروري نكتب سنسيبل انه افضل او بالونس دو بريسيزيون طيب اوكي سباتول انتونوار فير دو مونتر
Et fiole jaugée. De 250 millilitres. Estes bendis pour la procédure. Rahot voir cours. Là, nous déjà on a. Monsieur, j'ai donné la question, mais le cours, il t'a battu dans la fiche. Là, il y a l'exercice de cours. Le cours. C'est le dosage. Moi, je dis ça. D'accord. Et la main. Oui, monsieur. Écrire la procédure de la préparation de cette solution. Yal. On a washi à l'aide d'une balance sensible, d'un verre de montre. On pèse exactement 0,98 grammes de KMnO4. Ensuite, on la met à l'aide d'un entonnoir. On le verse dans une fiole jaugée de capacité 250 millilitres. Où on utilise de l'eau distillée pour rincer le verre de montre et l'entonnoir, où on collecte l'eau de rinçage dans la fiole, où badan, on la remue transversalement pour café ou la khalas. On ajoute là, basse, on ajoute, on ajoute de l'eau distillée jusqu'à la moitié, de la fiole, on la bouche et on la remue. Et transversalement pour faire dissoudre la totalité du soluté autour du soluté. Déjà, on va mettre le trait de jauge ou je remets le distillé jusqu'au trait de jauge. Déjà, on la bouche quand même maratine, on la remue pour bien homogénéiser la solution. Tu bien estes la étape de préparation. Ah. Partie 2. حدا عنده شي سؤال يا استاذ على الكالكول الكونسنتراسيون على بريسيزي لو ماتيريال او الديكرير بعد بيبي عندنا استاذ فكره الكالكول الكونسنتراسيون اذا معطيني بورسنتاج ورو وماس مولير بعرف انا انه سي ايغال بورسنتاج فوا رو سور 100 فوا ام هاي دي الرلاسيون انا عملت لكم ديمونستراسيون لإلها كيف منجيبها الديمونستراسيون كمان مطلوب اذا قال لي كالكولي لا كونسنتراسيون دغري بحط هاي دي الفورمول اذا قال لي ديتيرميني بدي بلش من عند البرسنتاج ماسيك بيساوي ماس على ماس فواسون اوكي استاذ مثل ما نحن تعلمناها لنوصل لهي دي الرلاسيون بس عم ذكركم بهيدي الريلاسيون بانه عم نحكي عن البريباراسيون يعني اذا قلت لنا نعمل كالكولي على الكونسنتراسيون دغري بنكتبها لهيدا صح ديتيرمينا من اولها مزبوط لا ديلوسيون دو لا سوليسيون دو بيروكسيد هيدروجين كوميرسيال ان فولوم في زيرو دو بيروكسيد هيدروجين كوميرسيال دو لا سوليسيون انيسيال ا زيرو دو كونسنتراسيون سي زيرو هون بدنا ننتبه استاذ بالبارتي 1 عم نحكي كامن او 4 بالبارتي 2 في كثير طلاب راح يفكروا نحن عم نعمل ديلوسيون للسوليسيون اللي فوق عين السوليسيون اللي تحت هو بيروكسيد هيدروجين يعني البارتي 2 ما له علاقه بالبارتي 1 de concentration C0 est diluée avec de l'eau distillée pour obtenir 100 ml de solution S de concentration CS est égale 0,1 C0 فاذا يا استاذ مثل ما علمنا استاذ الياس خلينا احنا نشتغل بنقول هيدا دوزيام بارتي كيس كون افي اون افي اون ديليسيون انا كان عندي او برسم او بنرسم دو فيول جوجي او بنحط اس و اس زيرو هيدا الاس زيرو كان عنده كونسنتراسيون سي زيرو واخذنا منه في زيرو لحتى نعمل له ديلوسيون pour préparer une solution as diluée de concentration اللي هو CS égale 0,1 C0 مظبوط صح
وقال لي انه ال VS إيجال 100 مليلتر. مش هيدا الدوني يا استاذ؟ بلا. اذا رتبت الدوني بهيدي الطريقة انا صار فيي افهم شو مطلوب وكيف بدي اشتغل. Calculer le volume V0. بعمله انا. مين؟ حسن فواز. هو حسن، يا تفضل استاذ. D'après la durant la dilution, le nombre de moles avant égale nombre de moles après. Durant la dilution. Nombre de moles est conservé. Le nombre de moles. Bah, de houle de solité, Hassan. Ah. Nombre de moles. De solité est conservé. Les interactions sterile et un avant. Égale un après. Égale un après. Oui. C0 fois V0 égale CS fois VS. Bravo. Donc V0 égale CS. Finalement, on met 0,1 C0 fois 0,1 à la C0. Afin de faire C0. 0,1 C0. على سي زيرو. كيسك نو غاست؟ بيبقى لنا 10 مليلتر المفروض. 0.01 لتر يتقال 0. يتقال 10 مليلتر. حدا عنده سؤال يا استاذ؟ استاذ ماشي. يعني هون بالديلوسيون اشتغلناها. هلا استاذ ممكن حدا اللي عنده اي سؤال بهيدا الديلوسيون اشتغلنا اول ريلاسيون يلي هي ان افون بتساوي ان ابري. طيب. بريسيزي لو ماتيريال نيسيسير بوي ديكرير لا بروسيدور دو لا ديلوسيون. راح اكتب الماتيريال والبروسيدور انتم ديجا بتعرفوهم. Par exemple, partie 2-2. Par exemple, le matériel. Nous avons besoin d'une esthèse de dilution. Il y a trois matériels nécessaires. On a besoin de la bécher. Ok, 250 ml. 250 ml. Il y a un acteur de volume. Nous avons besoin d'un prélèvement. Maintenant. Pour juger ce volume, on a pipette de 10 ml. Juger. Venez, je prends pipette. On a pipette. Juger. De combien? Dès maintenant, on a de la capacité. أكيد بلوس بروبيت وبدنا فيول جوجي pour préparer cette solution de capacité 100 ملي استاذ راح احط هون ريمارك ابار على جنب دايما الفاكتور دو ديليسيون ممكن بالامتحان يعطيكم مثلا تروا انسومبل وحده انسومبل فيها بيبيت جوجي دو 5 مليلتر وفيول جوجي 100 مليلتر وحده بيبيت جوجي دو 10 مليلتر وفيول جوجي 100 مليلتر وحده بيبيت جوجي دو 10 مليلتر وفيول جوجي دو 500 مليلتر وبيكون معطيكم الاف يلي هي الفاكتور دو ديليسيون انا بعرف يا استاذ الاف هي سي 0 على
c'est du lié, mais c'est aussi lié à la, pardon, V, D, à la V0. C'est le V, D, minhié. Il y a une V0. V0. V prélevé. Il y a une V pipette. Ou est, il y a beaucoup de martin et l'aff, le facteur de dilution. Basse. Maman tini, la volume fiole ou la volume pipette, belle ichtar aïe ensemble hi sah. Bijibilo, durant la dilution, le nombre de moles de solité conservé, ou belle f égale v fiole à la v pipette. Anna masan l'an oul boukoun ma tini l'f hi 10. Bijib jarib trois ensemble. أي أنصامبل لما بعمل في فيول على في بيبت بيعطيني ديس يعني هي بتكون الصح فهيك بعرف قديش الفوليوم للفيول وقديش الفوليوم للبيبت يعني بعرف قديش الكاباسيتي للفيول قديش الكاباسيتي للبيبت يعني حسب الغبور بيناتهم بالضبط لأنه الأف بكون معطيني هديس فأنا إذا معطيني تروائق أنصامبل نقي بيناتهم بيقولوا إنه الأف هي V فيول على V بيبت لأنه هي V D على V زيرو. ال V زيرو بعمله بريليفمون بالبيبت وال V D اللي هو الفوليوم دولية من حضره بفيول جوجي. انفهمت هيدي الفكرة يا أستاذ؟ يعني أنا عم جرب أعملكم ريفيزيون لكل شيء ممكن يمرق معكم ولا ريفيزيون لكل شيء ممكن ينطرح. تفضل. مين عنده سؤال؟ ماشي الحال. طيب. البروسيدور كمان فوار كور. بس مين بده يسمع البروسيدور؟ أنا ما عندي مشكلة. لا بدنا غيرك. بدك تسمع لك يوم. ريم مصطفى. Oui, monsieur. Il y a là les procédures de la dilution, de cette dilution. OK. Dans un bécher, on verse à peu près de 20 à 50 dans millilitres. Dans un bécher de 50 millilitres. Oui, OK. Dans un bécher de 50 millilitres, on verse de 20 à 30 millilitres environ de la solution concentrée. Oui, à l'aide d'une pipette. Rim, rien ne dit que nous avons besoin de donner les معنيين. يعني هذه الرمارك انتبهونه للإكزامان. Mais on a une solution à zéro. De la solution à zéro, ça. OK. Puis, à l'aide d'une pipette jugée de capacité 10 millilitres, menée d'une pipette, on prélève exactement 10 millilitres de la solution à zéro. Puis, on les verse dans un fiole jugé de capacité 100 millilitres. Puis, on verse de l'eau jusqu'à trait de jauge. On la bouche et on la remet transversalement pour homogénéiser la solution. Merci, c'est ça. Donc, comme ça, on a préparé la solution S. Hey, c'est-à-dire, on a fait la révision aujourd'hui. Dans le même temps, on a fait l'exercice. Rajana, matériel, procédure, la préparation, la dilution. Où est-ce qu'on a calcul? Yani, chabab, ça va. Il y a deux parties. On a fait l'examen. Là, on a fait l'examen. Hey, le soal, yani. شيء دسامي يا هو من مش على فكرة إنه صعب فكرة إنه بمر مرئين بقلبه كل شيء له علاقة بالدوزاج. Le dosage de la solution de peroxyde d'hydrogène dilué. 10 ml de la solution S. من وين؟ للأس مش أس زيرو للأس. Sont titrés en milieu basique par la solution de permanganate de potassium déjà préparée. Ayez permanganate de potassium. Il est en partie 1. Il y en a un chadna. Le KMNO4, la solution de Hadarna, la partie 1. Ou chadna, la solution de l'huile Hadarna, la partie 2. Ou il n'a pas de nom de dosage. L'équivalence. Et observer quand 14,4 ml de la solution de permanganate de potassium ont été ajoutés. Faisan ya en chabab ou ya sabri. Partie 3.
انا directement في ارسم رسمه صغيره هيك على السريع لا افهم قصه هالدوزاج بحط انا هون ارلرماير هون حط لي هو 10 ملليلتر من الاس وهون حطينا ك solution de KMnO4 C'est sur une solution de KMnO4, yani K plus. KMnO4 moins. Là. Une solution S, il y a H2O2. Figure avec Anna, là. Parce que c'est directement une solution S. Ma barre de concentration, le elo. بلا مش بعرفهم لا قديش بتساوي؟ الكونسنتراسيون لو يمكن 2.5 فوا 10 اكسبوزون موان 2 عم بحكي عن السوليسيون اس هي سا اس ايجال 0.1 فوا سي 0 يعني سي انكونو صح؟ يعني هون عندي سي اس من انكونو لا عم بعمل دوزاج بور تروفي لا كونسنتراسيون سي اس استاذ نحن معنا انه ك ام ان او 4 هي حكتبها على جنب هي ك بلس بلس ام ان او 4 موا اكيد انا علمتكم انه مشتغل انه كونسنتراسيون دو ك ام ان او 4 بتساوي الكونسنتراسيون للك بلس انا هون كتبتها بسرعه اكيد لازم نبلش نمبر دو مول نقسم على فوليوم بيطلع معنا فليش انا لازم اجيب الكونسنتراسيون للام ان او 4 موا هي حتطلع بتساوي 2.5 فوا 10 موان 2 مول لتر موان 1 حدا عنده مشكل ليش جبت الكونسنتراسيون للام ان او 4 موا لانه فعليا يا استاذ انا عم بيعمل رياكسيون مش كل الكام ان او 4 اللي بيعمل رياكسيون هي الام ان او 4 موا هو هيدا السوليسيون بريباري هو سوليسيون دو برمونغانات دو بوتاسيوم يعني انا بعرف انه الكا ام ان او 4 هي وحده كا بلس وحده ام ان او 4 موا فاذا قلت دابخي ليكواسيون دو ديسوسياسيون نومبر دو مول للكا ام ان او 4 سور 1 بيساوي نومبر دو مول للكا بلس سور 1 بيساوي نومبر دو مول للام ان او 4 موا سور 1 ديفيزي بار في بيحولوا لا كونسنتراسيون جبت الكونسنتراسيون لام ان او 4 موا طيب 3 1 Écrire les deux demi-équations électroniques de couple redox mise en réaction, puis déduire l'équation redox au milieu basique. Je mets les chabab ou sabay, lesquels ont des rôles de dosage. Chabab sabay, une réaction est ben min ou min. Ben, MnO4 moins ou H2L. H2O, là, c'est tout l'élémentaire. H2O. صح؟ ايه مظبوط. انا ببلش بحط MnO4 moins شو الكوبل اللي إلها؟ كورسبوندون MnO2 وعندي H2O2 هو قال لي O2 من خلال الكوبل صح؟ يلا اون في ليكيليف فازن بلس 2 H2O plus 4H plus, plus 3 électrons. Le H2O2, un des O2O2 masvotine, on équilibre le nombre de H plus, plus 2H plus, plus 2 électrons. Fais un esthèse pour équilibrer une équation. Awal shi balish amul équilibre la kill l'atom ma'adal O ou l'H. Hon l'am an équilibré. من بعد كل اي اتوم بنروح عند الاكسجين فاذا الاكسجين عندي 4 بالرياكتيف عندي 2 بالبرودوي بنزيد 2 H2O فاذا اون اكيليب لو نومبر داتوم دوكسيجين اون اجوتون دو كوا دو H2O اذا بنزيد 2 H2O
Oui, on équilibre le nombre d'atomes d'hydrogène en ajoutant de H+, 4H+. Maintenant, il faut calculer X. بيطلع الX moins 3 يا بنحط الX يا 3 électrons بال réactif. هون الH2O2 بتعطيني O2. ما عندي إلا H و O. بنبلش بالO. O2 بO2 c'est équilibré. Pour équilibrer le nombre d'atomes d'hydrogène en ajoutant 2H, on ajoute 2H+ بال produit plus 2 électrons. Maintenant, il faut équilibrer le nombre de charges. C'est bah, ce milieu basique, Estad. Mais le milieu basique est le chiffre. Ok. Ça a 2MNO4- plus 8H+, plus 6 électrons. Bien, 2MNO2 plus 4H2O. Déjà, on a 3H2O2. Tantina, 3O2 plus 6H plus 6 électrons. Maintenant, on peut faire quoi? La somme de 2MNO4- plus 3H2O2 plus 2H+, non simplifié, H+, bien réactif au produit, biatina 2MNO2, plus 3O2, plus 4H2O. Hey, au milieu acide, là. Qu'est-ce que je mets au milieu basique? On ajoute plus 2HO- dans les deux parties. Par exemple, ça devient 2MNO4- plus 3H2O2 plus. Et c'est un homme qui fait un des 2H2O. Ou le produit un des 4H2O. Il va un des 2 produits. Il va un 2MNO4- O2 plus 3O2 plus 2H2O plus 2HO. حدا عنده اعتراض يا استاذ؟ لا هيك كمان رجعنا الاكيليبر الشيميك يعني هيدا شابيلد كمان رجعنا او مليو اسيد طلع هي صرنا خالصين كل الريفيزيون من كلاس السيكوند ما عدا الكالكول ستوكيومتري ورجعنا درس الاكيليبراج يا ديفينير لو بوان ديكيفالونس Qui a les points d'équivalence? Les bâtisseurs sur le réaction. Il y en a une autre, les bâtisseurs sur le changement de couleur, les bâtisseurs sur la réaction. Ah. Ou les réactifs sont en proportion stoichiométrique. Estèze, je vous fais un compte. Définition. Bah là qui est ce بدك لك اياها استاذ ولا كيف؟ وي سمعي يلا قولي اياها من الديفينيشن نحن اعطيناكم اياها للبوان ديكيفالونس. اوكي، سي لو بوان دو دوزاج اوكيل لي رياكتيف سون ان رابور ستوكيومتريك ان مول، اي لا كولور دو لا سوليسيون دون ليرلينمايير كومونس ا شانجي. اها، فإذا بالبوان ديكيفالونس سي لو بوان او les réactifs sont en proportion stoichiométrique. Mais c'est ce que nous avons révision. On va faire l'exercice. Et la couleur
de la solution change. يعني استاذ نعرف البرمنغنات دو بوتاسيوم الكولور اللي إلها فيوليت. طول ما انا عم نزل او دو بو دو برمنغنات دو بوتاسيوم عم بتفاعلوا مع ال H2O2 هيدا الكولوراسيون فيوليت عم بروح. امتى بعرف انه وصلت على الاكيليب؟ بس يتغير. لما يا استاذ او لو بوان où lequel la couleur commence à changer. Yani, il y a une goutte qui est le but de la couleur commence à changer. Mèche le hal? Oui. Oui, monsieur. Yeah. Citez les caractéristiques du dosage. La kinesthèse. Yani, quand même, il y a une question. إذن شو لي كاركتيرستيك يلا بس لأكتب هيدي الفراغ لي كاركتيرستيك دو دوزاج وي كومبليت أول شيء بدها تكون كومبليت يعني هي ذاتها شو توتال كافي سبونتاني سبونتاني rapide. لحظة استاذ بس شو يعني spontané؟ يعني بتصير بلا intervention لا أي شيء تاني. بس كيف بدنا نبرهنها spontané؟ يعني الدلتا E بدها تكون أكبر من 0.3 هي ذاتها spontané أو كونتيتاتيف؟ فينا نقول أونيك؟ هلا رح نكفيهم. فإذن إذا أسألكم برهنوا إنه رياكسيون سبونتاني أو كونتيتاتيف أو توتال أو كومبليت شو لازم نبرهن له؟ دلتا أو أكبر من 0.3 شو يعني دلتا أو؟ دلتا أو بتساوي أو مين؟ أو للأوكسيدون ناقص الأو للريدكتور أو ريدكتور يعني الكوبل يعني هون مثلا يا أستاذ مين الأكسيدون هو أم أن أكاترمون مين الريدكتور هيدا أكسيدون هيدا ريدكتور بكون معطيكم هو الكوب الأزرو لكل كوب تعملوا الأو للأم أن أكاترمون ناقص البوتنسيال للأش دو أو دو ومنا منجيبها بتطلع معنا مثلا فالور لازم تطلع بلو غران كو 0.3 أساسا ما في يعمل دوزاج إذا ما كانت الدلتا أو أكبر من 0.3 استاذ بالنسبة نعم الأكسيدون دائما هو اللي بيكون بالبيبات بيكون بالبيرات بالبيرات قصدي ايه هلا بالمبدأ هيك بس مش شرط استاذ اوكي ما تحفظها انت كيف بتحدد الأكسيدون والريدكتور من خلال ما عشان شو ما عم بيصير عم ضل يضيع بين الأكسيدون والريدكتور طيب حسن انت عم تعرف تكتب الدومي ايكواسيون؟ ايه بكتبها الدومي ايكواسيون اوكي شوي هيدي بلس 3 ايكون شو يعني بلس 3 ايكون مش يعني جان؟ ايه يعني هيدي شو؟ اوكسيداسيون ريدكسيون قصدي شو ايه ريدكسيون ريدكسيون مين اللي بيعمل ريدكسيون؟ اوكسيدون اوكسيدون شو بيضيع طب ليه بتعمل ريدكسيون هو الاوكسيدون؟ لأنه ريدكسيون معناتها عملية الربح كلمة أكسيدون معناتها الرابح هودي كتبت لكم يوم بالعربي بصف البروفي أستاذ في نقله عن طريقة أسهل أنا فهمتها هيك إذا مثلا سيس إلكترون قبل السهم يعني منقله أنه إكواسيون ريدكسيون إذا مثلا إلكترون بعد السهم منقله أكسيداسيون أنه عنده من إكواسيون صح والريدكسيون بكون هو الاكسيدون واللي عمل اوكسيداسيون بكون هو الريدكتور اوكي ما برجع على الحل المفروض يرجع يمشي الحال كمان ماشي اكيد كالكولي لا كونفورم لما لقوا كلمات بيشبهوا بعض اكثر من على قد ما يغيروا شوي فيهم طب انا شو خصني خلص طب ما لمين بدنا على فكره يا استاذ هلا منيح انتوا هون بعدكم انا صراحه كنت توازيام اني انيفرسيتير وما بعرف شو يعني اوكسيداسيون ريدكسيون اوكسيدون ريدكتور
فبشوفكم هاي الله يخلينا ياس مهون عليكم استاذ بعد ما امله رجاء اللي ما حل الاكزرسيس هيديك المره يكفي بعد في عندي شيكات سايك بارتي يكفوهم عشان بكره تكونوا معي استاذ بالصف بالجو الحل بدلكم ميرسي بور فوتغ اتونسيون حصه رائعه كان فيها انتاج كتير حلو عملنا ريفيزيون كتير حلو بكره بنكفي عندي دو بيريود بيريود رح اشتغل فيها دوزاج وبركي بيريود بجيب اكزرسيس بالشابتر 1 بالالكتروشيمي اكثر شيء استاذ دوزاج لانه شو مستصعبون هدول اخر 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 اكزرسيسان قصدي شو اسمه اخر بارتي بارتي يعني يلا استاذ يا يومي